खटा लहराई पैगाम वफा के लाई Thank you.
مجھ سے کہا کچھ نہیں تم سے سمجھ نہ پیر پرائی کوئی سمجھ نہ پیر پرائی کسی سے اب کیا کہنا تجھے یاد نہ میری آئی کسی سے اب کیا کہنا تجھے یاد نہ میری آئی کسی سے اب کیا کہنا دل رویا کے آنکھ بھر آئی دل رویا کے آنکھ بھر آئی کسی سے اب کیا کہنا